میر سعید جان قدم بڑھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل احترام جناب پیر طریقت سائیں صبغت اللہ شاہ صاحب اور جناب مہاراج اور پنچایت نا کنا ایلم آک اور ننا قلات نا کرے دوست آک، ای نمے خوش آمدید پاوہ۔ اور ہراکہ نم ننے مہمان میزبانی کریرے، مہمان نوازی ءِ کریرے، اونا نن مشکور ان۔ جمعیت علماء اسلام ہراکہ منشور ءِ تخک، اوٹی کل آن زیادہ منارٹی اونا دفاع ءِ، اور ہرا کمزور ءِ اوڑتون ہمیشہ سلوک نا درس ءِ ایتک۔ کنا ہندو برادری نا دوست آک، نن قطعاً نمے تھریٹ کننگ نا کوشش کس کروئے، ننا جماعت آن نم ننے پارورے، نن او گلہ ءِ مر کرون، نم تینا مرضی ٹی ارے کہ نم کس ءِ ووٹ کیرے، لیکن ووٹ اور گواہی تننگ یا اسٹ علامت ءِ سر کننگ، او ہر مذہب نا اسہ اہمیت اس تخک کہ ہمو بندغ صحیح ءِ، ہمودے ہتین، ورنہ اے توفک والا لشکر ءِ کہ ہرا پیسہ ءِ چلیفنگ ٹی ءُ۔ کنے خبر دا ہم ارے کہ انفرادی طور اٹ ہم ننا کس دوست آتے ٹارچر کننگ نا کوشش یا تھریٹ کننگ نا کوشش مسنے، نن اونا مذمت ءِ کینہ۔ اللہ کامیابی اس تس، نما کاریم تتون اوار اوار نن دا کوشش کرون کہ ننا ہرا کہ منارٹی ایلم آکو اوفتے برابری نا حیثیت ملے اور ہچو تنگ کننگ نا کوشش اس مف اور ڈیولپمنٹ برابری نا بنیاد اٹ مرے۔ اور نن خوشی مس کہ نم تینا مندر اٹ ننے خواہفیرے اور ننے عزت بشخارے۔ ہرا کہ اسلامی قانون نا پاکستان اٹ مفننگ نا وجہ ءِ، اونا تفصیل اٹ سائیں صبغت اللہ شاہ صاحب پاروئے، لیکن دا کاروان اٹ نم اریرے، نم ہم فائدہ ٹی ارے، نن ارین، نن ہم فائدہ ٹی ان۔ تو ننا گزارشات آک دادو کہ ہندو پنچایت نن ہچو وخت اس کوشش دا کتنن کہ دافتے تنگ کین۔ داٹی ہرا کہ ننا مکھی ءِ تولوک ءِ یا سری چند ءِ، انیل ءِ، اور ہرا کہ ننا وابستگی کس اتون مسنو نما، نن دا کوشش قطعاً کتنن کہ ننا عیسائی برادری یا ہندو برادری یا پین ایلم اس ہمو کہ مسلم برادری آن تعلق تخک، کس ئنا زی آ جبر مف۔ تو اے کوشش ہندن کننگ اٹی ءُ۔ اسہ صرف آتا یا اسہ ٹیم اس کشنگانے، اسہ سرکردہ آتا اسہ ٹیم اس کشنگانے، اوفتے پیسہ ہم تننگانے اور او تینا ٹک ٹاک بدمعاشی ءِ چلیفنگ اٹی ءُ۔ لیکن الحمدللہ ننا مونا انشاءاللہ کس اسے جرات اف کہ سلے۔ صرف دا خاطرہ کہ نن حق ئنا ہیت ءِ کینہ، نن قتل و غارت نا ہیت ءِ کپنہ، نن ظلم و بربریت نا خلاف آواز ءِ ہرفنہ، نن اے ہیت ءِ کپنہ کہ مظلوم نا زی آ ظلم مرے اور نن چپ کین۔ تو دا سائیں صبغت اللہ شاہ صاحب یا سائیں صدیق شاہ صاحب اوفتا ہم کردار اس مسنے کہ اقلیت آتا تحفظ، ہرا کہ فرقہ واریت ہندوستان آن شروع مسنے، ہندوستان تو ہمیشہ خواہک کہ فساد مرے، لیکن ہرا پاکستانی نا حق ننے ارے، ہمو پاکستانی نا حق نمے مرے۔ کنا خیال پائے نن نم ایکول برابری نا بنیاد اٹ پاکستانی ان، ہرا ہندوستان کہ ننا دشمنی ءِ کننگ اٹی ءِ، اوٹی یقیناً ہندوستان اٹ اگر مسلم اس مرے یا ہندو اس مرے، او برابر ننے نمے نقصان تننگ نا کوشش ءِ کیک۔ نن تینا ملک انا، پاک فوج زندہ باد اور آرمی زندہ باد اور پاکستان زندہ باد، دانا انشاءاللہ ہمیشہ توار ءِ خلینہ۔ اور داڑے کہ ہرا سازشی عناصر آک پیسہ نا بل بوتاٹ کوشش کننگ اٹی ءُ، لیکن دا ٹائما جمعیت علماء اسلام دنکہ شاہ صاحب پارے، ننا بشخ ءِ زیادہ شاغارے، نما مہربانی، ننے اسہ تتوریم نما مہربانی، ننا زور اس it منصور۔ نما مہربانی، بھاز بھاز مہربانی، نما انتظار، نما 8:30 بجہ اس، نن مچہ لیٹ بسن، مہاراج اور ایلو کل آتا مکی، مہاراج دادے، دا کل آتا نما ای مشکور اٹ کہ نم تینا عبادت گاہ ٹی مندر اٹ ننے عزت بشخارے، نما بھاز بھاز مہربانی۔